اسلام عليڪم سنگت، اڄ اسان آيا آهيون ڪوٽ ڏجي، هتي ميرن جو پراڻو قلعو آهي، اهو گهمڻ آيا آهيون. اسلام عليڪم سنگت، اڄ اسان آيا آهيون ڪوٽ ڏجي، هتي ميرن جو پراڻو قلعو آهي، اهو گهمڻ آيا آهيون. ته انشاء الله هي مين گيٽ اٿس، هن مان انٽر ٿيون ٿا، توهان کي ڏيکاريون ٿا. هي ولاگ جيڪو آهي ڪمپليٽ ڏسجو. هل ته هلون اڳتي اٿئي ڏسان. سنگت، هي ڏسو، ڪهڙي پاسي هلون؟ سنگت، هي کوهه آ، هن کان اڳي زماني ۾ پاڻي ڀريندا هئا. الائي ڇا هتان ڏسجي ٿو؟ ڏيکاريون سنگت کي، پاڻي اٿس هن ۾، اندر ڊينگر پيا نه لڳا. هل، ڪهڙي پاسي هلون؟ ته سنگت، اسان وڃون ٿا مٿي ۽ انشاء الله سڄو قلعو وزٽ ڪنداسين. هي بلاگ جيڪو آهي ڪمپليٽ ڏسجو. هتي ڪير به ڪونهي ڪو پاسي، اسان عامر خالد چوندو هي آهي ته ماڻهو پيسٽ ڪري بلاگ آهي. اسان آيا آهيون هتي سنگت فلم جي شوٽنگ لا جڳهه ڏسڻ، انشاء الله ڪجهه ڏينهن ۾ اچي ويندي اسان جي فلم. ڪهڙي فلم؟ فلم جو نالو ڇا آهي؟ سنگت کي ٻڌائي ڇڏيو، سنگت وري مهاراجا. مهاراجا. هتي سنگت هي سر اهڙي آهي، پيرن کي ترڪائي ٿي پر چڪر به ڏيارائي ٿي مٿي. واه واه. سنگت، هي آ ٻيو گيٽ. پهرين گيٽ ۾ عامر گهمي گهمي ڇيهه ڪيو، هاڻي ٻيو گيٽ آ. خير ڪري. نه نه، هيڏانهن اچ، ٿڪجي پيا آهيون ڀاء هڪڙي ڏاڪڻ ئي چڙهي. سنگت، هي ٽيون گيٽ آ. الائي ڪيترا اهڙا گيٽ ايندا، الائي ڇا ٿيندو مٿي، الائي ڇا آهي. عامر، هي ته ڀلا قلعو آ. ها ڀول، ٿڪجي پيا آهيون ڀاء، ڏاڍو ٿڪا آهيون. هيٺ هيٺ ڪالو هجي ئي نه ڪو چٻرو به. کوهه ڏانهن بند هيڏو ڪرو نه. هلو سنگت، اڳتي ٿا هلون. هل، هي ڇا جمڙا ويٺا اٿئي اندر؟ هي سنگت هتي، هي سنگت سپاهي جي لانڍي آهي هتي. هي جيڪي سپاهي هوندا هئا هتي هن اڳي دور جا، اها پريون سامهون جيڪا اها مسجد آهي. سنگت، هي ڪوٺان سپاهين جا، جتي اهي رهندا هيا تنهن دور ۾. الائي ڇا آهي، وڌيڪ هن جي اسان کي ناليج ڪونهي ڪا، پر جيڪو بورڊن تي لکيل آهي اهو توهان کي ٻڌائيندا ٿا هلون. باقي اهي هنن ۾ چمڙا آهن. هي شاهي مهمان خانو آهي، رويل گيسٽ هائوس. هي ڏسو سنگت، هن ۾ الائي ڇا آهي اندر. ٿورو مان مٿي چڙهي وڃان ته وري سنگت کي چڱي طرح هن جو وزٽ ڪرايان، پر اگر چمڙا نه هجن. واه واه، شاهي سائين، هي شاهي، اصلي شاهي گيسٽ هائوس. ڪال تمام وي آء پي لڳو پيو سسٽم، پر هي مٿي سنگت آهي، اڃا مٿي به اسان وينداسين. پريون جيڪو آهي سو سڄي ڪوٽ جو توهان کي ڏيکارينداسين. جيڪو مٿون جو نظارو آهي اهو بعد ۾ ڏيکارينداسين، پر حالي جيڪو آهي توهان کي هي اندرون وزٽ ڪرائي ڇڏيون. هل نه، هي خاص شاهي جيڪو آهي اهو اٿئي شاهي گيسٽ هائوس آهن. هي شاهي گيسٽ هائوس آهن، الائي پريان آهن، پر هنن تي لکيل هو شاهي گيسٽ هائوس. عامر، ڪونه هلي سگهين ها؟ شابس سائين. ته هتي شايد ڪو خزانو رکيل آهي هنن جو، ڏسون اندر پيو آهي. ڀي عامر، ڏسي جا اندر آهي. هيڏانهن ته وڏي اونداهي آهي، خزاني جو ته هتي پڇ به ڪونهي ڪو. پر هل عامر، هي اندر ته وڏو سسٽم لڳو پيو آهي، اندر وڏو سسٽم آهي. واهه، اندر وڏو ائين پرتي هليو ٿو وڃي سسٽم، وري موٽيو ٿو اچي. اهو معنيٰ دوربينيء تي هي ميران. منهنجو حويلي وغيره. ميران حرم آ، هي حويلي بويلي هوندي هنن جي ميرن جي پراڻي دور جي. نه نه جن ڪونه هوندا. اچو يار سنگت وري ڊسٽرب ٿيندي چوندي اسان کي اها شي ڪونه. هي ته ڊڄڻو ماڻهو آ، ٽيلن کان ڀؤ ٿو ٿئيس. ڪو ٽيلو ٿو ڏسي ته هي لٿو گاڏي تان هليو ٿو وڃي، ڪو چمڙو ٿو ڏسي ڪنن ۾ هٿ وجهي سندن ۾ ويهي ٿو رهي. باقي سنگت اڃا ڪجهه پوائنٽيون آهن جيڪي توهان کي گهمائينداسين پر هي ها هي عامر هتي الاهي چڪر آيل آهي ان ڪري وزٽ ٿو ڪرائي. هي سلامي وارو دروازو آهي سنگت، سلامي وارو دروازو. هتي الائي ڇا جي سلامي ٿيندي هتي. هنن جيڪو هيئن جيڪي پاڻ سليوٽ ڪندا آهيون، سلام ڪندا آهيون، جيڪو اهي ڪندا. انشاء الله هيء سڄي جا قلعي جي ڪهاڻي آهي، انشاء الله ٻئي ڀيري ۾ اسان توهان کي ٻڌائينداسين. پڙهي وٺون هيڪر پوء ٻڌائينداسين توهان کي انشاء الله. پر جيتري اسان کي هنن جي بورڊن تي لکيل آهي، جيڪا اسان کي ڄاڻ ملي ٿي، اها سنگت سان اسان شيئر ڪندا ٿا هلون. جي. ۽ هي بلاگ اڃا اڌ هليو آهي، هن کي ڪمپليٽ ڏسجو، هن ۾ اڃا بهترين شيون اينديون. ۽ خاص آئون چوان ٿو هن پاسي هيئن چڙهي مٿي هلون. مٿي ته تون هلين نه مٿي مون ڪٿي نه. هيڏانهن هينئن هاڻي هن پاسي اچو، هيڏانهن مٿي ٿا هلون. بس سڄو هاڻي شيڊول هن هڪڙو آهي سنگت، هي سڄو هڪ جهڙو ئي آهي بس. ۽ اسان هاڻي وڃون ٿا پيا مٿي، جيڪا ڏاڪڻ آهي هو مٿي توف پيا ٿا ڏسن. عامر هو پريون سنگت، اهي پريون توف نظر اچن ٿا پيا. اسان وڃون پيا ٿا اڳتي، الله خير ڪندو. هي الائي ڇا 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 هنن جا کڏا کڏا ٺهيل آهن. ابي مزا آئي گا نا ڀيڙ. پر هن ۾ رهندا ڪيئن هيا؟ رهڻ جي اها سائين خبر خدا کي آهي، باقي اسان ڏسون ٿا پيا ته ڪيئن سسٽم هتي ٺهيل آهي. باقي واهه جي سنگت، انسانن جو ئي ٺهيل آهي هي جيڪو سسٽم ٺهيل آهي نه، هن کي ڏسي حيران ٿي ويندو آهي ماڻهو، ڇا جي ڪري جو اڄوڪي دور ۾ ته ههڙي شيء ٺهي ڪانه ٿي سگهي. امر هاڻي هن ۾ جيڪا هن جي جڻاوت آهي، هيڏي ڏس، هي روپ جي سر آ، هن ۾ گارو ڏنل آ اندر، پر هي ايڏو قديمي آ، 200-300 سال پراڻو آ، ته به معنيٰ هن ۾ ڪا به شيء اهڙي ختم نه ٿي آ. سنگت هي جيڪو آ مٿي آهي، هن جو جنگ جو جيڪو بچاء لا پنهنجي لاء ئي رکندا هيا بم وغيره، هي سنگت اهو آ، هي بم آ. کاڌا هن بم تي ويهه ته توکي ائين اڏاريون هتون. سنگت هي ڏسو، هاڻي هتان هي هن جو آ مين ويو. هاڻي هن جو مين ويو جيڪو آ اهو آ ٻاهريون ڏيک، جتان تقريبن ڪنب شهر ۽ هيڏانهن ڪوٽ بنگلو ڏسجي ٿو. باقي هن جو جيڪو هي خالو توف آ نه، خالو جي تون هن تي ويهين نه ته توکي هيئن هڻان ته تون هيئن اڏري هليو وڃ. هل ويهه ويهه ويهه، هل هل. امر بندوق هڻيس هڻيس. ڪيسي ڪيسي لوگ رهتي هين يار يهان. سنگت هي توهان منظر ڏٺو، هاڻي ٻئي پاسي اسان وينداسين جتي تمام وڏو هڪڙو قلعو آ ۽ انهي تي عامر چڙهي بيهي ڪري سليوٽ ڪندو، پاڪستان جو نعرو هڻندو. عامر نعرو ته پاڪستان جو هڻي ئي ڪندو. ڀيڄ پاڳارا. ڀيڄ پاڳارا، پاڪستان جو نعرو هڻ نه. پاڪستان زنده آباد. هيڏي ڏس، پاڪستان زنده آباد. هاڻي ته هيء ڏاڪڻ آ، خير سان عامر چڙهه. اموڙي. هي ڏسو سنگت، هي جيڪو توهان تقريبن ته ويڊين ۾ ڏسندا هوندو، هتي وڏا وڏا انگريز ايندا آهن، ٻاهرين ٻاهرين ملڪن کان گهمڻ ايندا آهن. هي هيٺون جو منظر آ، ڏسو ڪيڏو دل کي وڻندڙ منظر آ، صفا من موهيندڙ منظر، من موهيندڙ منظر آ. ۽ هلون پيا ٿا اڳتي، هڪڙي ٻي پوائنٽ آ، اها توهان کي ڏسون ته پوء بس اسان ولاگ کي ختم ڪنداسين. ۽ هي ولاگ تقريبن ته وي آء پي ٿي ويو آ ۽ وڏو به ٿي ويو آ. کل ڪيئن ڪيئن ڪلپون وڏيون ٿي ويون نه، الله ڪري ماڻهو پورو ڪري ويو ڪن. ته هي چون ٿا ته هتي جيڪي قيدي هوندا هئا گهڻو ڪري ته انهن کي هتي ڦاسيون ڏيندا هئا، ڇو جو هي منظر اهڙو پيو ٿو لڳي. ۽ هي جيڪو آ توهان کي ڏسيوسين پئي ته وڏي ۾ وڏو جيڪو هن جو مين پوائنٽ وارو قلعو آ نه، اهو هي آ. سو هلون ٿا مٿي. خالد ۽ عامر ته تڪڙ ۾ چڙهي ويا، پر الله ڪري اسان به چڙهي سگهون. واه واه، ماشاءالله، تمام گهڻو خوبصورت ۽ دل کي وڻندڙ نظارو ٻئي پاسا، ماشاءالله ماشاءالله. ساجد اسان پرين قلعي تي وياسين، اهو ان قبي واري تي جيڪو سامهون آ. هي ڏسو واه واه هي سائين اصلي جيڪو عامر هڻ ٿو ڪنهن کي لڳو سنگت هي توف آ جيڪو عامر هلائي انڪي ٽون ٽون ختم نہیں ہوتي سر اهو سسٽم آ عامر سان به سنگت هي ڏسو هي تمام دل کي وڻندڙ منظر آ ۽ هاڻي اسان ٿڪا به ڏاڍا آهيون الله خير ڪري بس اها لاسٽ پوائنٽ آ انهي کان پوء ولاگ کي ختم ڪري ڪلمو پڙهنداسين ۽ وينداسين ڳوٺ. واه واه ماشاءالله هي شهر آ جتي ماڻهو هتي رهائش ڪن ٿا رهن ٿا هي تمام بهترين سسٽم آ. سنگت ڪافي گرمي ٿي آ باقي هڪڙي ٻه پوائنٽ آ هي آ راشن جو گودام سنگت توهان کي هي به وزٽ ڪرايون هي ڏسو تمام هتي هنن جو جيڪو آهي سو کاڌي پيتي جو سامان گڏ ڪيو ويندو هو ۽ ان کان پوء هي جيڪي آهن سو سامهون هي تڏوڪي دور جا وڏا قديمي ٺهيل آهن اسان ته پنهنجو پاڻ ئي الائي ڪيئن کڻي پڳا آهيون پر هنن جو سلام آ جو هنن هيڏي محنت سان هي سامان هتي پڄايو آ ۽ ٺاهيو آ ۽ هن جي جيڪا مٿين ڪاٺي گيٽ جي لڳل آ اها ڏسو هي ڪاٺ تي ڪيئن بيٺو آ ۽ سوين سال هي ڪاٺ ڪيئن رهيو آ واه واه هاڻي سنگت اسان جي واپسي آ سو اڳتي مين گيٽ مان انٽر ٿيون ٺيڪ آ. سنگت هي توهان ڏٺو بهترين ولاگ ۽ ڪمپليٽ اندرون توهان کي وزٽ ڪرايوسين ۽ هاڻي اسان جي گهر واپسي آ ٺيڪ آ ته هي عامر گاڏي ڪاهي آيو آ هاڻي اسان وڃون ٿا هلون هيڏانهن الائي هوندو ته سنگت هاڻي اسان وڃون ٿا پيا هل. A few moments later. سنگت هاڻي آيا آهيون اسان برياني کائڻ اهڙي بک لڳي آ سو هل برياني کائين برياني اچي ته بس کائون ٿا برياني کي عامر برياني کائين يا نه اچي برياني سنگت هي برياني اچي آ بسم الله ڪيو عامر. 1 hour later.